بسم الله الرحمٰن الرحيم ساٿيو مان آهيان حاڪم علي ناريجو general manager Hassan Afroz memorial trust. ساٿيو اڄ جنهن موضوع تي اسان ڊسڪس ڪنداسين اهو آهي ڪيمسٽري ۽ ان جون ڪجهه اهم برانچز يعني ان جون ڪجهه اهم شاخون. سڀ کان پهريون ته بنيادي طرح اسان بنيادي ڪلاسن کان سبجيڪٽ سائنس پڙهندا اچون ٿا پيا. سائنس اهو سبجيڪٽ آهي جنهن ۾ اسان تجربن ۽ مشاهدن جي ذريعي حاصل ٿيل علم جي باري ۾ ڄاڻ حاصل ڪندا آهيون ۽ ان جي باري ۾ مطالعو ڪندا آهيون. ڪلاس ايٽ کان پوء اهو سائنس جو سبجيڪٽ بنيادي ٽن حصن ۾ ڊوائيڊ ٿي وڃي ٿو، جنهن ۾ هڪڙو آهي ڪيمسٽري، جنهن کي سنڌي ۾ اسان علم ڪيميا چئون ٿا، ٻيو آهي بائلاجي، جنهن کي سنڌي ۾ حياتيات ۽ ٽيون آهي فزڪس، جنهن کي علم طب چئون ٿا پيا. اڄ اچو هاڻي وڌيڪ اسان وضاحت ۾ ڪيمسٽري جي باري ۾ ڪجهه ڊسڪس ڪيون ۽ ان جو مطالعو ڪيون. سڀ کان پهريون اهم ۽ بنيادي سوال بڻجي ٿو ته ڪيمسٽري يا علم ڪيميا ڇا آهي؟ يعني What is Chemistry؟ The branch of science which deal with the composition, structure, properties and changes of matter is called chemistry. يعني سائنس جي اها بنيادي شاخ جنهن ۾ مادي جي جوڙجڪ، بناوٽ، خاصيتن ۽ ان جي تبديلين بابت ڄاڻ مهيا ڪئي وڃي، ان کي ڪيمسٽري يا علم ڪيميا سڏيو وڃي ٿو. Simply we can say that the study of substances is called chemistry. يعني جيڪڏهن سادن لفظن ۾ اسان ائين چئون ته جيڪي به ڪيميڪل آهن يا جيڪي به مادا آهن انهن جي علم جي باري ۾ جيڪو اسان پڙهون ٿا پيا اهو ڪيمسٽري جو اهم حصو هوندو آهي. ڪيمسٽري جون جڏهن برانچز کي يعني ڪيمسٽري جي شاخن کي جڏهن ڏسون ٿا پيا ته هونئن ته ڪافي ساريون ان جون برانچز آهن پر مين بنيادي طرح جيڪي برانچز اسان جي سليبس جو حصو ڪئي ويون آهن هيٺين ڪلاسز ۾ اهي آهي طبعي ڪيمسٽري جنهن کي انگلش ۾ فزيڪل ڪيمسٽري چونداسين، نامياتي ڪيمسٽري، آرگينڪ ڪيمسٽري چونداسين ۽ غير نامياتي ڪيمسٽري يعني ان آرگينڪ ڪيمسٽري، تجزياتي ڪيمسٽري جنهن کي اسان انالائٽيڪل ڪيمسٽري سان سڏيون ٿا پيا، حياتياتي ڪيمسٽري يعني بايو ڪيمسٽري، صنعتي ڪيمسٽري جنهن کي اسان انڊسٽريل ڪيمسٽري پڻ سڏيون ٿا پيا، نيوڪليئر ڪيمسٽري، ماحولياتي ڪيمسٽري جنهن کي اسان انوائرمينٽل ڪيمسٽري ۽ پاليميرڪ ڪيمسٽري. اهي ڪجهه اهم برانچون آهن جن جو اڄ اسان وڌيڪ وضاحت ۾ مطالعو ڪنداسين. سڀ کان پهريون جنهن برانچ تي اسان ڊسڪس ڪيون ٿا اها آهي فزيڪل ڪيمسٽري يعني طبعي chemistry. The branch of chemistry which deal with the physical properties and physical behavior of material things is called physical chemistry. يعني ڪيمسٽري جي اها شاخ جيڪا ڪيميائي عملن ۾ ايٽمن ۽ ماليڪيول جي وچ ۾ ٿيندڙ ميلاپن جي اصولن ۽ قاعدن بابت علم مهيا ڪري ان کي اسان طبعي ڪيمسٽري چونداسين يعني فزيڪل ڪيمسٽري چونداسين. هاڻي فزيڪل ڪيمسٽري ۾ اسان کي مين فوڪسنگ اهو هوندو آهي اهي لاز اهي ريول جنهن ۾ مختلف ايٽم ۽ ماليڪيول پاڻ ۾ انٽريڪٽ ڪن ٿا پيا ۽ انهن ريول ۽ قاعدن جي بنياد تي جيڪي انهن جا رزلٽ يا ريئڪٽنٽ ٺهن ٿا پيا ان ڪموري وضاحت جو علم جيڪو آهي اسان جو فزيڪل ڪيمسٽري جو پارٽ بڻجي ٿو. ان کان پوء ٻي آهي اسان جي organic chemistry. The branch of chemistry in which we study the carbon and its compound is called organic chemistry. يعني بنيادي طرح ڪيمسٽري جي اها شاخ جيڪا ڪاربان ۽ ان جي مرڪبن بابت ٻڌائي يا هائيڊرو ڪاربان ۽ انهن سان حاصل ٿيندڙ مرڪبن جي باري ۾ ڄاڻ مهيا ڪري ان کي نامياتي ڪيمسٽري چئبو آهي. جيئن اسان ڪاربان واري اسٽڊي کان علاوه انگلش ۾ ٻي statement the study of hydrocarbon and their derivative consider ڪيون ٿا. يا سمپل ٻين لفظن ۾ اسان ائين چئون organic compound are related with the living thing يعني جيڪي آرگينڪ ڪمپوننٽ آهن اهي نامياتي جيڪي شيون آهن اهي صارفين يعني جاندار شين ۾ موجود هونديون آهن. هاڻي آرگينڪ ڪيمسٽري ۾ اسان جا ڪجهه ڪمپوننٽ آهن جيئن ڪاربان ڊاء آڪسائيڊ آهي، ڪاربان مونو آڪسائيڊ آهي، ڪاربونيٽ آهي، ڪجهه اهڙا ڪمپوننٽ آهن اهي اسان جي آرگينڪ ڪيمسٽري جو پارٽ نٿا بڻجن پيا. پر الموسٽ ٻيون جيڪي به اسان جون هائيڊرو ڪاربان جون ٺهيل جيڪي به ڪيميڪلس آهن، ماليڪيولس آهن يا وڏا وڏا جيڪا به ٻيا ميٽر ملن ٿا پيا اهي سڀ جو سڀ اسان جي آرگينڪ ڪيمسٽري جو پارٽ بڻجن ٿا پيا. ان کان پوء آهي اسان جي ان آرگينڪ ڪيمسٽري. ۽ ان آرگينڪ ڪيمسٽري جي جڏهن اسان وضاحت ۾ ايندا پئي ته the study of all element and their compound except carbon is called inorganic chemistry. يعني ڪيمسٽري جي اها شاخ جيڪا عنصرن ۽ ان جي مرڪبن جي باري ۾ ڄاڻ مهيا ڪري، ان کي غير نامياتي ڪيمسٽري چئبو آهي. هتي هڪڙي پوائنٽ واضح ڪرڻ تمام ضروري آهي ته هائيڊرو ڪاربان کان علاوه ٻيون جيڪي به ايليمينٽس آهن، جيڪي به منرلس آهن، انهن جا جيڪي به ڪمپائونڊ آهن، اهي سڀ جو سڀ اسان جي ان آرگينڪ ڪيمسٽري جو پارٽ بڻجن ٿا پيا. هائيڊرو ڪاربان جا جيڪي مٽيريل آهن، اهي الريڊي اسان پڙهي آيا آهيون ته اهي اسان جي نامياتي ڪيمسٽري يعني آرگينڪ ڪيمسٽري جو حصو هوندا آهن. Inorganic compound are related with non living thing يعني هي عنصر جيڪي اسان جا انارگينڪ ڪمپائونڊ آهن جيڪي هائيڊرو ڪاربان کان علاوه ٻيا جيڪي به اسان جا مٽيريل آهن اهي سڀ عنصر ۽ انهن جا جيڪي مرڪب آهن اهي سڀ غير جاندار شين يعني معدنيات مان حاصل ٿيندا آهن. جيئن اسان آرگينڪ ڪمپائونڊ نامياتي ڪيمسٽري وارا جيڪي ڪيميڪل آهن انهن جي لاء اسان پڙهيو پئي ته اهي جاندار شين مان حاصل ٿين ٿا پيا ۽ جيڪي اسان جا ان آرگينڪ يعني غير نامياتي ڪمپائونڊ آهن اهي اسان جي وري بيجان شين مان حاصل ٿين ٿا پيا. اڄڪلهه جيڪي اسان جا نامياتي ڪمپائونڊ آهن ڪجهه مينوئلي انسان ترقي ڪري سائنٽسٽ جي کوڙ سارين آبزرويشن جي بنياد تي ليب جي اندر به تيار ٿين ٿا پيا پر بنيادي طرح اسان اها شي چئي سگهون ٿا ته جيڪي اسان جا هائيڊرو ڪاربان کان علاوه ڪمپائونڊ آهن اهي سڀ جو سڀ غير نامياتي ڪمپائونڊ آهن ۽ جيڪي جاندار شين سان رليٽيڊ ڪمپائونڊ آهن اهي سڀ جو سڀ اسان جا نامياتي ڪمپائونڊ آهن. هاڻي اچو نيڪسٽ جيڪا اسان جي برانچ آهي اها آهي اينالائٽيڪل ڪيمسٽري جنهن کي اسان سنڌي ۾ چونداسين تجزياتي chemistry. The branch of chemistry which discusses the analytical method for getting information about chemical compound and chemical processes is called analytical chemistry. يعني ڪيمسٽري جي اها شاخ جيڪا اهڙن طريقن ۽ ٽيڪنڪس سان تعلق رکي جيڪي ڪنهن مرڪب جي قسم، معيار ۽ ان ۾ موجود مختلف جزن جي مقدار معلوم ڪرڻ لاء استعمال ٿئي، ان کي تجزياتي ڪيمسٽري چئبو آهي. مطلب هن ۾ توهان ڏسو ٿا تحقيقي حساب سان يا پريڪٽيڪلي ورڪ جي حساب سان ميٿڊ کي انهن کي فوڪس ڪيو وڃي ٿو پيو ۽ جيئن اسان لفظ اينالائز کي ئي ڏسون ٿا پيا ته معنيٰ ڪنهن کي جاچڻ، ڪنهن شيء جي کوجنا ڪرڻ، ڪنهن شيء جي باري ۾ وڌيڪ ڊيٽيل تائين پهچڻ ته انهيء ڪري اهڙي سمورن ميٿڊ ۽ ٽيڪنڪس ۽ اسٽيپس کي اسان اينالائٽيڪل ڪيمسٽري جو حصو چوندا آهيون. ان کان پوء ٻي آهي اسان جي بايو ڪيمسٽري. هاڻي ان لفظ ۾ ئي توهان ڏسو ته هڪڙو لفظ بايو آهي ٻيو ڪيمسٽري آهي. ڪيمسٽري لفظ ڪيميڪل سان رليٽيڊ ٿيندو ۽ بايو لفظ معنيٰ لائيف. سمپلي اسان ائين چئي سگهون ٿا ته اهي ڪيميڪل جيڪي لائيف سان رليٽيڊ هجن انهن جي اسٽڊي کي اسان بايو ڪيمسٽري چونداسين. يا جيڪا اسان جي ٻي وصف جيڪا ڪتابي ليول تي ملي ٿي پئي The study of chemical compound present in living things is called biochemistry. يا ٻين لفظن ۾ اسان ائين چئون The study of metabolism occurring in cell is also known as biochemistry. هاڻي ميٽابولزم اسان جي کاڌي جو جيڪو اسان کاڌو کائون ٿا پيا ان کان پوء جيڪي ان مان غذائي ڪيميڪل نڪرندا آهن اهي جڏهن مختلف جيو گهرڙن تائين پهچن ٿا ته انهن جي به ڀڃ ڊاهه ٿيندي آهي اهي به اسان جي جيو گهرڙن جي اندر اڃا وڌيڪ ٽٽن ٿا پيا ته جيئن انهن مان مختلف جيڪي اسان جي توانائي وارا مادا آهن اهي نڪري ڪري خارج ٿي ڪري اسان جي جيو گهرڙن کي ملن ۽ انهن جي ضرورت کي پورو ڪن. اهو سڄو مڪينزم به اسان جي بايو ڪيمسٽري جي پارٽ هوندو آهي. سنڌي ۾ جيڪڏهن اسان حياتياتي ڪيمسٽري کي پڙهنداسين ته ڪيمسٽري جي اها شاخ جنهن ۾ جاندار شين يعني ٻوٽن ۽ جانورن جي مرڪبن ۽ انهن جي سيلن يعني جيو گهرڙن ۾ ٿيندڙ ڪيميائي عملن مطلب ميٽابولزم جي باري ۾ ٻڌائي ان کي اسان حياتياتي ڪيمسٽري چونداسين. ان کان پوء نيڪسٽ برانچ آهي اسان جي صنعتي ڪيمسٽري. هاڻي هي به پنهنجي ورڊ سان ئي ڪليئر ٿئي ٿي پئي، صنعتي يعني انڊسٽريل ڪيمسٽري. هاڻي انڊسٽريز جي اندر جيڪي شيون ٿين ٿيون پيون هتي اسان ان جي باري ۾ ئي پڙهنداسين. The application of chemical knowledge in technology and industry and the preparation of industrial products are called industrial chemistry. يعني ڪيمسٽري جي اها شاخ جنهن ۾ ڪيميائي صنعت ۾ تيار ٿيندڙ مختلف شين جهڙوڪ سيمٽ، شيشو، ڪاغذ، دوائن وغيره جي تياري دوران ٿيندڙ ڪيميائي عملن بابت ڄاڻ مهيا ڪري ان کي صنعتي ڪيمسٽري چئبو آهي. يعني آسان لفظن ۾ اسان ائين چئي سگهون ٿا ته جيڪي به صنعتي ڪارخانن جي اندر شيون تيار ٿين ٿيون پيون اهي ڪهڙيون ٺهن ٿيون پيون، ڪهڙين شين مان ٺهن ٿيون پيون ۽ ڪهڙي طريقي سان ٺهن ٿيون پيون اهو سڄو جو سڄو علم اسان جو انڊسٽريل ڪيمسٽري ۾ اچي ٿو پيو. نيڪسٽ برانچ آهي اسان جي nuclear chemistry. The branch of chemistry which deal with the changes occurring in the nucleus of an atom is called nuclear chemistry. In this type of change, invisible rays or radiations are developed. يعني هي ڪيمسٽري جي اها شاخ آهي جيڪا ايٽم جي نيوڪليس ۾ ٿيندڙ تبديلي جي مطالعي يعني ڄاڻ سان تعلق رکي ٿي. هن قسم جي تبديلي ۾ نظر نه ايندڙ شعاع به خارج ٿيندا آهن. يعني جيڪا به نيوڪليس جي اندر تبديلي ٿئي ٿي پئي ۽ ان مان جيڪو به نتيجو نڪري ٿو پيو ۽ اتان مختلف ڪيميڪل جا جيڪي شعاع خارج ٿيندا رهن ٿا پيا ان سموري علم کي اسان نيوڪليئر ڪيمسٽري جو پارٽ چوندا آهيون. ان کان پوء اسان جي آهي ماحولياتي ڪيمسٽري. جيئن ڪجهه برانچز جي وصف ان جي نالي سان ئي واضح ٿئي ٿي پئي. هاڻي هن ۾ لفظ انوائرمينٽل ڪيمسٽري مطلب انوائرمينٽ سان رليٽيڊ ڪيميڪل آهن ته غالباً انهن ۾ انهن جي اسٽڊي کي اسان انوائرمينٽل ڪيمسٽري جو حصو چونداسين. The branch of chemistry which deal with the study of chemicals of environment and their interaction occur is called environmental chemistry. يعني هي ڪيمسٽري جي اها شاخ آهي جيڪا ماحول ۾ موجود ڪيميائي مادن يا شين جي باهمي عمل ۽ ان جي ماحول ۾ موجود ٻوٽن ۽ جانورن تي ٿيندڙ اثرن جي باري ۾ ڄاڻ مهيا ڪري، ان کي اسان ماحولياتي ڪيمسٽري چونداسين. Health, pollution, hazards of health related reasons are important topics of the environmental chemistry. يعني صحت و صفائي، گدلاڻ، صحت لاء خطرن جا سبب ماحولياتي ڪيمسٽري جا اهم موضوع هوندا آهن. يعني هي جيڪي اسان جا انوائرمينٽل ڪيمسٽ هوندا آهن اهي ئي اسان کي هائي لائيٽ ڪندا آهن ته ماحول ۾ هن قسم جي ڪيميڪل جي وڌيڪ خارج ٿيڻ سان اسان جي ماحول جو برو اثر ٿئي ٿو پيو ۽ اهو اسان جي لاء نقصانڪار ٿئي ٿو ۽ انهن کي ڪنٽرول ڪرڻ جي لاء جيڪي جيڪي طريقا اڊاپٽ ٿين ٿا پيا اهي به انهن ئي سائنٽسٽ جي ريسرچ جي بنياد تي ٿين ٿا جيڪي انوائرمينٽل ڪيمسٽري جي شاخ جي صورت ۾ اسان جي سامهون اچي ٿو پيو. ان کان پوء جيڪا ٻي نيڪسٽ اسان جي برانچ آهي اها آهي پاليميرڪ ڪيمسٽري. هاڻي پاليميرڪ ڪيمسٽري ڇا آهي اچو ان کي پڙهون. The branch of chemistry which deal with the study of polymerization process and their product is called polymeric chemistry. يعني ڪيمسٽري جي اها شاخ جيڪا پوليمرائيزيشن واري طريقي بابت ڄاڻ مهيا ڪري ان کي پوليميرڪ ڪيمسٽري چئبو آهي. هاڻي هتي لفظ جيڪو پوليمرائيزيشن اچي ٿو اچو ڀلا ان جي وري باري ۾ پڙهون ته اسان جيئن آسان طريقي سان ان جي ڊيفينيشن کي وڌيڪ آسان سمجهي سگهون. The process in which little or simple molecules combine and a big molecule or product is produced is known as polymerization. يعني اهڙو طريقو جنهن ۾ ننڍا ۽ سادا ماليڪيول هڪ ٻئي سان ملي وڏا ماليڪيول ٺاهين ان کي پوليمرائيزيشن وارو طريقو يا عمل چئبو آهي. مثال طور پلاسٽڪ، مصنوعي ڌاڳا، مصنوعي رٻڙ ۽ ڪاغذ وغيره تيار ڪرڻ. ته اڪثر ڪري نوٽ ڪيو هوندو اسان جي آس پاس ۾ ڪافي ماڻهو اهڙا هوندا آهن جيڪي گندن جي ڍير تان خالي پلاسٽڪ جون ٿيلهيون يا اهڙي قسم جا ڪاغذ وغيره جيڪي آهن اهي ميڙيندا وتندا آهن. توهان ڪڏهن غور ڪيو آهي ته اهي اهي ميڙي ڪري ڪاڏي ڪندا آهن؟ اهي اڪثر ڪري ڇا هوندا آهن جيڪي به اسان جي گاربيج وارا جيڪي سيڪشنز هوندا آهن اتي وڃي ڪري اهي ڪچرو سيل ڪندا آهن ۽ اهو ڪچرو مختلف ڪمپنيون پرچيز ڪنديون آهن. اهي ڪمپنيون ڇا ڪنديون آهن انهن کي هڪڙي اسٽلائيز پراسيس جي اندر انهن کي ساڙي ڪري انهن جو ئي جيڪو را مٽيريل آهي ان مان وري ٻيهر نيون شيون تيار ڪنديون آهن. اهو جيڪو ننڍين شين کي پاڻ ۾ ملائي ڪري نوان پراڊڪٽ جيڪي تيار ڪرڻ جو طريقيڪار آهي ان کي اسان پوليمرائيزيشن جو عمل چونداسين. يا وري اهو آهي ته ننڍا ننڍا ڪيميڪل ڪيميائي مادا جيڪي آهن اهي پاڻ ۾ گڏي ڪري اسان کي وڏي پراڊڪٽ يا وڏيون شيون ٺاهيون ٿا پيا. جيئن اسان وٽ کوڙ سارين صورت ۾ چاڪليٽ ٺهي اچن ٿا پيا، ٽافيون ٺهي اچن ٿيون، اهڙيون کوڙ ساريون ٻيون شيون اچن ٿيون، اهي به مختلف ڪمپوننٽ جي ميلاپ سان اهي پراڊڪٽ ٺهي ڪري اسان کي استعمال ۾ اچن ٿيون. ان سموري عمل کي اسان پوليميرڪ ڪيمسٽري جو حصو چوندا آهيون. ساٿيو هي هيو بنيادي تبصرو ڪيمسٽري جي باري ۾ ڪيمسٽري ڇا آهي ۽ ان جون ڪجهه اهم برانچون جيڪي اڄ توهان جي سامهون پيش ڪيون سين. انشاء الله نيڪسٽ ٽائيم نيڪسٽ موضوع سان گڏ توهان جي سامهون پيش ٿينداسين تيستائين الله حافظ. Subscribe now and press the bell icon. Never miss an update.